ئىگىلىنىشىچە، شەرقىي تۈركىستاندىكى خىتاي جامائەت خەۋپسىزلىكى نازارىتى ئاھالىلەرنىڭ بارلىق ئۇچۇرلىرىنى تەكشۈرۈش ئىقتىدارى بار بولغان ئۈندىدار ئەپىسىنى ياساپ چىققان بولۇپ، بۇ ئارقىلىق شەرقىي تۈركىستان خەلقىگە قارىتىلغان نازارەت ۋە كونتروللۇقنى تېخىمۇ كۈچەيتىشنى پىلانلىغان. خىتاي دائىرىلىرى كېلەر ھەپتە شەرقىي تۈركىستاننىڭ تۇرپان شەھىرىدە تېمپېراتۇرىنىڭ 50 گرادۇسقا يېتىشى مۇمكىنلىكىنى ئېيتتى. خىتاي دۆلەتلىك مېتېئورولوگىيە مەركىزىدىن فۇ جياۋلەي شەرقىي تۈركىستاننىڭ غەربىي رايونىدا 29-ئىيۇلغىچە مۇزلۇقلارنىڭ ئېرىپ كېتىشىنىڭ دەريا ۋە توسمىلارغا خەتەر ئېلىپ كېلىدىغانلىقىنى، بولۇپمۇ قىرغىزىستان چېگرىسىغا يېقىن بولغان ئاقسۇ دەرياسىنىڭ تارماق ئېقىنلىرىدا توسما تېشىپ كېتىش خەۋپى بولىدىغانلىقىنى ئېيتتى. مەلۇم بولۇشىچە، 2015-يىلى شەرقىي تۈركىستاننىڭ تۇرپان رايونىدىكى ئايدىڭكۆلگە يېقىن بىر ھاۋا رايى ئىستانسىسىدا تېمپېراتۇرىنىڭ 50,3 گرادۇس ئىكەنلىكى ئۆلچەنگەن. ئاقساراي دۆلەت بىخەتەرلىك مەجلىسى جەيك سۇلىۋان ئاسپېن بىخەتەرلىك مۇنبىرىدە سۆز قىلغاندا، ئامېرىكىنىڭ تەيۋەنگە قاراتقان سىياسىتى ئۆزگەرمەيدۇ. ۋاشىنگتون تالاش-تارتىشتىكى ئارال دۆلىتىنىڭ تەرەققىياتىنى يېقىندىن كۆزىتىۋاتىدۇ، دېدى. سۇلىۋان ئامېرىكىنىڭ خىتاي بىلەن بولغان توقۇنۇشىنى يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشىغا يۆتكەش دەرىجىسىگە يەتكۈزۈشتىن يەنىلا ئېھتىيات قىلىدىغانلىقىنى كۆرسەتتى. ياپونىيە ۋاقىت گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ياپونىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى رۇسىيە-ئۇكرائىنا ئۇرۇشى ۋە خىتاي بىلەن تەيۋەن ئوتتۇرىسىدىكى كەسكىنلىشىۋاتقان جىددىي ۋەزىيەتكە ئالاقىدار يىللىق مۇداپىئە دوكلاتىنى ئېلان قىلدى. ئۇكرائىنا ئۇرۇشىنىڭ ھىندى تىنچ ئوكيان رايونىدىكى ئۇرۇش مۇددىتىنىڭ تەسىرىنى تەكىتلىگەن دوكلاتتا، ياپونىيە باش مىنىستىرى كىشىدا فۇمىيونىڭ بۈگۈن ئۇكرائىنا، ئەتە شەرقىي ئاسىيا دېگەن ئاگاھلاندۇرۇشىغىمۇ يەر بېرىلدى. 7-ئىيۇل ئىستېپا بەرگەنلىكىنى جاكارلىغان ئەنگلىيە باش مىنىستىرى بورىس جونسون يوركشىردىكى ھەربىي مەشىق لاگېرىنى زىيارەت قىلدى. باش مىنىستىر جونسون لاگېردا مەشىق قىلىۋاتقان ئۇكرائىنا ئەسكەرلىرى بىلەن كۆرۈشتى ۋە نۇرغۇن ھەربىي ئۈسكۈنىلەر بىلەن سۈرەتكە چۈشكەندىن كېيىن قول بومبىسى پارتلاتتى. خىتاينىڭ گەنسۇ ئۆلكىسىدىكى بىر كۆمۈر كاننىڭ ئۆرۈلۈپ كېتىشى نەتىجىسىدە 10 ئادەم قازا قىلدى، يەتتە ئادەم يارىلاندى. دائىرىلەر خارابىلىك ئاستىدا قاپسىلىپ قالغان 17 ئادەمنى قۇتقۇزۇش خىزمىتىنىڭ داۋاملىشىۋاتقانلىقىنى بىلدۈردى. يەنە بىر تەرەپتىن، گەنسۇ ئۆلكىسىدە يۈز بەرگەن تاغ گۈمۈرۈلۈپ چۈشۈش ۋەقەسىدە 10 كىشىنىڭ ھاياتىدىن ئايرىلغانلىقى خەۋەر قىلىندى.